10 سال پیسر بیگواہیں عبدالغیاث بلوچ ءِ بازیابی ءِ واستہ خاندان ءِ زہرشانی روانک۔ سالے پیسر بیگواہ بوتگیں یاسر بشیر ءُ پیر جان بازیاب، لوگ ءَ سر۔ نوشکی ءَ ہارجتیں مردمانی لوگ ءُ دوپال، زمیندارانی ڈگار ءُ بند انگت ءَ اڈ نہ بوتگ اَنت۔ اشاں سرحال، من آں چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، جنوری 7 تاریخ ءُ روچ شنبہ ایں۔ گوستگیں 10 سال ءَ بیگواہیں غیاث الدین بلوچ ءِ خاندان ءِ مردماں حب ءَ زہرشانی روانکے کشتہ۔ زہرشانی کنوکاں حب شہر ءَ گشت کتہ ءُ غیاث الدین بلوچ ءِ بازیابی لوٹ کتہ۔ خاندان ءِ مردماں گوشتہ کہ غیاث الدین بلوچ 18 اکتوبر 2013 ءَ چہ کراچی ءَ بیگواہ کنگ بوتہ۔ مئے چہ واکداراں لوٹ ہمیش ایں کہ 10 سالیں غیاث الدین بلوچ چہ کراچی ءَ بیگواہ بوتہ، آ بازیاب کنگ بہ بی۔ بیگواہیں یاسر بشیر ءُ پیر جان بازیاب بوتگ ءُ لوگ ءَ اتکگ اَنت۔ ہالانی ردا سالے ءَ پیسر بیگواہ بوتگیں یاسر بشیر گوستگیں شپ ءَ 9 بج ءَ بازیاب بوتہ۔ یاسر بشیر بلوچستان نیشنل پارٹی تحصیل تربت ءِ پیسرگیں جنرل سیکرٹری الطاف اکبر ءِ ناکوزتکیں۔ آ گوستگیں سال ءَ سنگانی سرا چہ وتی لوگ ءَ بیگواہ کنگ بوتہ۔ دومی نیمگ ءَ گوستگیں سال ءَ بیگواہی بوتگیں پیر جان ہوں بازیاب کنگ بوتہ ءُ لوگ ءَ رستہ۔ آہانی لوگ ءِ مردماں آہانی بازیابی ءِ تصدیق کتہ۔ خضدار ءَ ممتاز علی نامیں مردمے نجی جیل ءَ بند ایں۔ یونین کونسل گوانکو تحصیل زہری ءِ محمد باران زئی، فیض بی بی ءُ اے دگراں پریس کانفرنس کتہ ءُ گوشتہ کہ ممتاز علی گوستگیں روچ ءَ گوں وتی مات ءَ سوراب ءِ میتگ انجیر ءَ سیادانی گورا شتہ۔ اودا لہتیں سلاہ بندیں مردماں آوار جتگ ءُ گاڑی ءَ سر کتہ ءُ برتہ۔ آئی ءِ موٹر سائیکل ہوں برتگ ئے۔ ہپتگے بی کہ آ نجی جیل ءَ شدیگ ءُ تنیگیں حالت ءَ بند ایں۔ بند کنوک ممتاز علی ءِ یل دئیگ ءَ 5 لکھ کلدار لوٹگ ءَ اَنت۔ ما وار ءُ غریبیں مردمیں، ما چہ کجا 5 لکھ بیاریں؟ خاندان ءِ مردماں ممتاز علی ءِ بندیگی ءُ آئی ءِ سرا تشدد ءِ فوٹو ہوں داتگ اَنت۔ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء لانگو ءِ سروکی ءَ بیگواہیں مردمانی کمیشن ءِ اولی دیوان بوتہ۔ دیوان ءَ صوبائی وزیر ءُ اسمبلی ءِ باسکاں بہر زرتہ۔ تہی کارانی ایڈیشنل سیکرٹری ءَ دیوان ءَ بریفنگ داتہ ءُ گوشتہ کہ 17 نومبر 2021 ءِ آمید گس ءِ حکم ءَ پد اے کمیشن جوڑ کتہ۔ کمیشن ءِ مقصد بیگواہیں مردمانی بابت ءَ چار ءُ تپاس کنگ ءُ آہانی بازیابی ءَ گامگیج زورگ ایں۔ کمیشن ءِ باسک بلوچ نودربراں ترس ءُ بیم دئیگ ءِ کمیشن ءِ سروکاں گوں گند ءُ نند کن۔ دیوان ءَ بیگواہیں مردمانی کس ءُ وارثاں کمک دئیگ ءِ رہبند ءِ بابت ءَ ہوں چار ءُ تپاس کنگ بوتہ۔ نوشکی ءَ ہارجتیں مردمانی لوگ، دیوال ءُ زمیندارانی ڈگار ءُ بند انگت ءَ اڈ نہ بوتگ اَنت۔ حکومت ءِ سروے ءَ پد ہوں انگت ءَ فنڈ ریلیز نہ بوتگ اَنت۔ نوشکی ءِ مردمانی گوشگ ایں کہ گوستگیں ماہ ءَ ہور ءُ ہار ءَ نوشکی ءَ تباہی آورتہ۔ سدانی حساب ءَ مردمانی لوگ ءُ چاردیواری کپتگ اَنت۔ کشت ءُ کشاری زمینانی بند ہار ءَ برتگ اَنت۔ نوشکی انتظامیہ ءَ مردمانی نقصانانی بابت سروے کتہ ءُ زمیندارانی نقصان ءُ تاوان ءِ حساب ہوں جتہ، بلے مزنیں مدتے گوزگ ءَ پد ہوں حکومت ءُ انتظامیہ ءَ ہچ گامگیج نہ زرتہ۔ آہاں لوٹ کتہ کہ سرکار ءُ واکدار آہانی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ گامگیج بزوراں۔ ڈیرہ اللہ یار ءَ گیس ءِ بحران روچ پہ روچ گیشتر بوان ایں۔ سرجمیں شہر ءَ گیس نہ رسگ ءَ مہلوک جنجال ایں۔ زالبول لوگاں دار ءِ سوچگ ءَ لاچار اَنت۔ احوالکارانی ردا زمستان ءِ آہگ ءَ گوں ڈیرہ اللہ یار ءِ بازیں جاہ ءَ گیس ءِ پریشر کم ایں، بازیں جاہ ءَ گیس ءِ جند نیست۔ مردماں واکدارانی گورا شکایت کتہ، شکایت ءِ ہلاس کنگ ءِ بدلا گیس ءِ بحران گیش بوتہ۔ 2 لکھ ءَ گیش آبادی ءِ شہر ءَ مردم پہ ورگ جوڑ کنگ ءَ جنجال اَنت۔ سوچگی دارانی قیمت ہوں آزمان ءَ رستہ۔ منے دار 400 کلدار ءِ بدلا 800 کلدار ءَ بہا بوگ ءَ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ گران بہائی ءِ دور ءَ آ چہ کجا وتی ہرچ ءُ درچاں پورا بہ کناں۔ ایران ءَ پاسداران انقلاب ءِ رکن تہران ءَ لوگ ءِ دیما تیر جنگ ءُ کشگ بوتہ۔ سرکاری بنشون ءِ ردا پاسداران ءِ کارندہ قاسم فتح الہی آئی ءِ دروازگ ءِ دپا ناشناسیں مردماں چار تیر جتہ۔ گمان کنگ بیت قاسم ایران ءَ برجاہیں زہرشانی ءِ سبب ءَ جنگ بوتہ۔ زانگ بہ بی ایران ءَ 16 ستمبر 2022 ءَ بندات بوتگیں زہرشانی انگت ءَ برجاہیں۔ اے زہرشانی مہاسا امینی ءِ کوش ءَ پد بندات بوتگ ءُ انگت ءَ ہمے ڈاہ ءُ شوراں 516 مردم مرتگ کہ اشانی تہا پاسداران انقلاب ءِ کارندہ ءُ دگہ سرکاری مردم ہم مرتاں۔ اش اتاں انوگی حال۔ پہ گیشتریں حالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر باتاں۔